به سوچي مومل. چنيسر، اي رن اچي اسان جي وچ منجهه خلل وڌو آهي. ان نڀاڳيء کي ڪنهن پاسي ڪر. مومل، تون هريان ڀريان ڪڄاڙي لاء ٿي ڳڻتي ڪرين. منهن وٽ ملڪيت جي کوٽ ته ڪينهي. هو کڻي ويندين، تون رهجي ويندين. پر توهه ان کي پنڊ جي ڳچيء منجهه وڌو آ ڪڄاڙي جي لاء. بس مومل، ان ڳالهه کي ڇڏي ڏي. اي ان ڳالهه کي ڪيئن ڇڏيان چنيسر؟ هوء رن منهن جي لاء هڪو آزار آهي، اها سمجهه. آئون ان وٽ ڦاٿل آهيان مومل، ڪجهه ئي ڪين ٿو سگهان مومل. ۽ آئون چوين ٿي، تون هن رن کي طلاق ڏئي روانو ڪري ڇڏ. اي مومل آئون ائين ڪين ٿو ڪري سگهان، تون سمجهين ڪو نه ٿي. اي مون کي ته تنهنجي نيت منجهه رولو ٿو لڳي، رولو. اي تڏهن ته هن رن منجهان هٿ ڪيئن ٿو ڪڍين؟ منهنجي نيت ۾ ڪو به رولو ڪينهي. اي اي توکي ڀل آهي مومل. اي مومل کي ڀل ٿئي اي ته اڻ ٿيڻي ڳالهه آهي. اي چنيسر تو اڃا مون کي سمجهيو ئي ڪينهي. اي سمجهان ٿو سمجهان مومل سمجهان ٿو. تو به ته منهنجو ساهه آهين. اي منهن مٿي من واريون ڳالهيون ڪيم ڪر چنيسر. اي مومل، اي مومل، اي منهنجي دل مٺي ۾ رڳو مومل جو نالو پيو ڦري. الا جي ڪجاڙي لاء پيو اهڙيون ڳالهيون ڪرين. هائو هائو، مک سڄي پروڙ پائجي وئي آ تنهنجي. مومل، تون هريان ڀريان چنيسر کي چڙ نه ڏيار. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.